सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। اسان سڀ انسان آهيون. انسان جو جنم حقيقت ۾ اسان تي مالڪ جي رحمت آهي جو ان اسان کي انسان بڻايو پر انسان ٿي ڪري بڻجي رهڻ اهو اسان جو ڌرم آهي. اهو اسان جو ڪم آهي ته اسان انسان ٿي ڪري بڻجي رهون. تنهن جي ڪري جنم ان جي رحمت ۽ جيون اسان جو ڌرم ۽ ڪرم آهي. تنهن جي ڪري سڀ کان پهرين اسان کي مالڪ جو شڪر هجڻ، شڪر گذار هئڻ کپي ته انهي اسان کي انسان بڻايو. پوء جيڪڏهن انهي اسان کي انسان بڻايو ته پوء اسان کي ان جي رحمت ملي. پر اگر اسان انسان ٿي ڪري رهياسين ته پوء اهو اسان جو ڀاڳ هوندو. ڇاڪاڻ ته جيترا اسان بهتر ٿينداسين، چڱا ٿينداسين، ڇاڪاڻ ته اسان سڀ انسان جيڪي به آهيون، پنهنجي ڪرمن يا اعمال تي يقين رکندا آهيون. ته جهڙا ڪرم ڪنداسين تهڙو ڦل ملندو. ته جيڪڏهن اسان ان ۾ انسان ٿي رهنداسين ته اسان جو ڀاڳ هوندو، اسان جو نصيب هوندو جو اسان انسان بڻجي ڪري مهان ٿينداسين. پر جيڪڏهن اسان کي ان مالڪ رحمت ڪئي، انسان بڻايو ۽ پوء اگر انسان ٿي ڪري نه رهياسين ته پوء اها اسان جي بدنصيبي هوندي جو اسان انسان نه پر حيوان ٿي ڪري رهنداسين. انهي ڪري اسان انسان ڏسنداسين ته اسان جڏهن به ڪوئي ڪاروبار يا بزنس ڪندا آهيون ته سڀ کان پهرين اسان نفعو چاهيندا آهيون ته جيترو ٿئي اسان ڪمايون، نفعو ٿئي، نفعو ٿيندو آهي اسان خوش رهندا آهيون پر جيڪڏهن ڪڏهن نفعو ناهي به پوندو. جيڪڏهن نه نفعو نه گهاٽو. اگر جنهن کي چئون ٽڪا ٿيا ڀئي جيڪو ئي ٿيو ڀئي جيڪو لڳايو سو مليو تڏهن به ٺيڪ آ اسان قبول ڪري ويهندا آهيون. پر جيڪڏهن ڪڏهن گهاٽو يا نقصان پوندو آ ته اسان کان برداشت ناهي ٿيندو. اهو اسان کي ڏاڍو ڏکيو لڳندو آ. اهو اسان ڀلجي نه سگهندا آهيون. اهو اسان کي سدائين پريشان ڪندو رهندو آهي. ساڳئي نموني اسان کي پنهنجي جيون کي سمجهڻ کپي. جيڪڏهن انسان ٿي ڪري آياسين، اگر جنم انسان جو ٿيو ۽ بعد ۾ جيون انسانيت جو بڻيل رهيو ته پوء جيڪي ڪرم ڪنداسين، چڱائي ڪنداسين، بهتر وهنوار ڪنداسين، چڱو پاڻ کي رکنداسين ته اوترو اوترو چڱن ڪرمن جو ڦل ملندو ويندو، اسان جو ڀاڳ، نصيب، قسمت کلندي ويندي ۽ اسان سنسار ۾ به ڀاڳيشالي ٿينداسين ۽ اڳتي به انسان منجهان مهان بڻجي ڪري مالڪ وٽ ديو بڻجي ڪري پهچنداسين، اهو اسان جو نفعو هوندو.